بسم الله الرحمن الرحیم. مولا پازل گو آبا یک کلاسیکل شاعری شعر وڑائیں کے دوشی وقتگو واب کپتان دیدک چو کلب جاس ربتان وابی دیستگا بام گوہا وابی دل گشے آگاہا شانک داتا ہمارے دیدک بیتگاں آسیدگ دیست ما مردمی پیداگیں گومی پیداگیں سیہتاب و کماش مرد زانک بیت گش شہرگرد اتکمارا سلامی داتک دیوانا علیکی گپتا واشاتی کتا دروہ باتے ہنچو پا گلو پاشاتے لازم مردما نامی پیر واجت توتی ناما گیر گردیں تے جواب بچکندہ پیداگاں گیا بے مندہ مل پازل چاوشاں دربشو کے سہیل نقشاں ملکاں میں شمع چارانا افسوس ورا حیرانا ملک میں برتگاں چار پاداں کادو چرکی سیاداں چارت چونکنا منڈیہا واہنداں دگا میں بیہا زانا میں وتی کمییں برات گبراتا ہم چمییں پدریچ چو جنین رنگا بانوراں گشے مہرنگا مہوا ورنت گٹکا مارا چون نبیتیں کٹکا لونٹش چو گشے بامایاں پن سرکیے پیمایاں تمباکو چلیم کشی شوت چوک جمبرا باشی شوت گلگش دراجاں چو ملگورا گندگ مہرکا بند پورا عزت گر ببیتے زندگ داتا من کابرا ہوندگ واجہ بیل چشیں پدریچا باریں ربتگے تو کیچا گردیں تے جواب دل گرانی ربتاں از زمانگ شانی جی ہو ربتگاں ماں پیری دیدارا کلات میری شاہی گوات گرے چیرا من گریتا شر دل سیرا من میری کلات نامانی جمپی چوگشے ہاکانی چارت ایگرو آدیما چمان نکبت ہچ پیما گورونڈ چنالا کیچے گواتاں پروشنکو گوریچے چون چون منباں ارمانی ساہگ ساتھ بتا گامانی زہمی دان دشش مدرت کا واہندہ پدا دس کپتا ربتا ما چنال جاہا بند جاگہی بیگوہا ساتے نشتگوں پیکرون جات پرمائنت منا اکلو مت چارا مردمان تگرانے رندے میر حیاتاں ہانے برگشتاں پدا تاراجی کپتا مادنا پدراجی اتکاں در اول گشتر دان دستما پوجیاں پوراں بان در کپت اتمنی دیما سے گوشتے تم کیا کرتا ہے گوشت ما کن بلوچی بولی مردے ما نہا معمولی مولا پازلاں شر ہوشکاں چپتکاں گامکاں ہاموشکاں بولی بلوچی ماتاں ہر جا کے رواں آزاتاں گوستاں ما کلات توکا بلے میرین کلات ساک شوکا بلے باغی مرتگ و کریابا ہمرنگا زمین دابا سر کپتاں غلامی بوراو اتکاں ملگزاریں چورا دیما کپتمنی قادر بخش پچکت واجہا جولو پرش دانکے مچلی میں کشت پاچن ہم ترونا پشت اور تو واجہا شرما وارت الکاپیں دمی ما ساسارت جہلا بیتگان تاراجی کپتا مادنا پد دراجی وحد پاس نماز زہرا اتکا ما وکائی شہرا چارت کس ادھر رندہ نیست داناو عقل مندہ نیست بید کادوے پرزندان دانک نبت کو حب جدان شنگا ما ہمیں بازار کتا آوارا نازا کے کلات میں میرے رندے میر حیاتاں شیرے گونے چرکیاں کنداں تو بروتاں رنداں جہلا بیتگاں تاراجی کپتاں مادنا پدراجی وحدے کلگا کے رستاں یاداں کپتگاں لوٹ گستاں مرتے میر غلام محمد تو افسوس پترا گوشت ما ہو نازا کے کلات ویرانت پاکا رتکگو بیرانت رندہ نشتگا حیر محمد زانک بیت نہا مردے باد جہلا بیتگاں تاراجی کپتا مادنا پدراجی اتکا ما گلیں کرپاسی چوک تولگا ہلاسی پولیں مچکدہ گو ہمباں گورونڈ شرش گو لمباں ہنچو مرتگاں جاگہ گارنت زمین نا گندار یاداں کپتگاں ساری حاجی عجب باری کرپاسی گلیں دورانت برنج گلہ جوہانت شاہی کاپران دیوانت ہر کس وشدل و شادانت
گرما اتکگا ابدوی ہاس پچارگا زانے کئی نور محمد کریم دادے گا دوستی گے وتی سیادے گا مردی بیت منا دیپ دیم نامی میر میار ابراہیم گوشتی بیا وجہ منی لوگا نیند گوشتی بیا منی لوگا نیند باندھا تو برو سیاداں گیند نیستے چے مزار زیاں کاس تہنا نشتگا ماوت باس واجہ سیاتی پیر کورانت حیرانا مروچاں ہورانت میرا پاچنے بوریں تگ مارا پامڑا واریں تا مرچی گندلے ارمانا پیرکورا شمے مہمانا ہرچی کے مزارزی رندیں نوت آلیے پرزندیں ہچ پیما ممن نے سستی ہر کارا کنے ہمدستی بیران گرت گرم گرم رند سرد بے روتے شرم راجانی سرا جہلا دی میلے چسکنے بالا دی باریں کیش میں رہشونے پیشوں کی کیا رگونے گردیں تمہ جواب مولائے شکر صد برا اللہ بازار و کماش و رہبار یک کے اشرپیں یک انوار مردی داشتگے سرداری نیلند کے بی بی آزاری واجہ نو منا جوستے ہاست سی شیر مارا تی کپتا دست شیرانی بدے احوالاں گوہر قیمتییں گالاں مولا پازلا پاسو دات افسوس ورا ماہ ہاتھ صد شیر عاشقی و جنگی صد بیتا دگے پرہنگی پنجا پوتی سیستانہ پیربستہ بلوچستانہ بید گونڈکیں چار بنداں بید مجلسی وشکنداں صد پنجا بطل گن چاچاں باریں کے کجا آماچاں درست ما دفتری توکا داستان لکھتاں شوق شوکا جاگاہی امانت ایریں نزدیک کا نہیں ساک دیریں مرچی ساک منا اشتاپیں کارے ہست منا الکاپیں باندہ ما روان سربازا دیداری کنا ہمرازا گواسول کا شپے دراہییں رازا میر نصیر ہاں صحیحیں زیری کا گلیں پیردانا گاریں دل منی مہر جانا دشتارا منی گا ذاتی دات ما عزتا سوگاتی عزت گنگدو پرداچاں پرداچ چوبتاں ہر داچاں پازل انگتا گپایت گپی مدپ کپایت وابیں دل منی آگا بیت اوہو تو شکل وابی دیست پازل نیست ادا تہنائے تہنا وابتگے بانائے کرتاسو کلم می زورتگ شیری پرشتگیں پیربستگ وزنا چی دریں بلکیں شیر نوما جوڑ کتا یکی شیر کل شاہران چے ماپی کل شاہران چے ماپی لوٹاں چے دلے جولان کی لوٹاں چے دلے جولان کی لوٹاں چے دلے جولان کی منتوار